السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ یک گپے گوستگیں دیوان ءِ تہا اشتباہی بیان بوت، عرض بوت، آئی اصلاح کنیں۔ ابی بکر رضی اللہ عنہ فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی سواری ءِ سرا تشریف فرمایا تو فرمانی کو کہ ای یوم هذا، مرچی چی روچی؟ گڑا فرمان کن ما سکوت و خاموشی اختیار کت، ہما اندازہ کہ ما گو بلکہ دگی نامی بندیتے، بلکہ نامی بدل بوتا۔ قال الیس یوم النحر؟ پدا فرمانی کو کہ زانا یوم النحر نہ انت، یعنی مئے شمئے قول مطابق عید روچ نہ انت۔ قلنا بلی، ما عرض کو کہ جی ہاں یا رسول اللہ، یوم النحر۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا دومی جست کو، فای شہر هذا، اے ماہ کجام ماہ انت؟ فرمان کہ پدا ہم سکتنا حتی ظننا انه سیسمیه بغیر اسمه۔ پدا ہم ما بے توار بوت و خاموش بوتن و ما ہمے اندازہ جا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ نامی اے ماہ نام بندی۔ پدا ارشاد فرمائیں کہ الیس بذی الحجہ، زانا اے ماہ ذی الحجہ ماہ نہ انت؟ قلنا بلی، ما عرض کو کہ جی ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ذی الحجہ ماہ انت۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، فإن دماءكم وأموالكم وأعراضكم بينكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا۔ شر دلگوش کنے۔ فرمانے کو، گڑا اے چیزا بزانے، فإن دماءكم، کہ حقیقتا شمے یک دگرے خون، خون معنی جان، و اموالکم، و شمے یک دگرے مال، و اعراضکم، شما یک دگرے عزت و شرف و ناموس، بینکم، شمے درمیانا حرام۔ حرام پہ یک دگرا بغیر شرطا۔ چونیں کرجہ جپت بوتے بجن و بکش و پل و بر و دست رسید حلال، دست نہ رسید حرام، چو نہ انت۔ گڑا شما بزانت کہ شمے جان و شمے مال و شمے عزت پہ یک دگرا حرام انت۔ پہ یک دگرا حرام انت۔ چہ اندازہ و چہ پیم؟ ہنچو کہ شما زانت۔ گڑا فرمانے کو کہ اے پہ شمئے یک دگرے واسطہ چہ اندازہ حرام انت؟ اے اندازہ حرام انت۔ کہ حرمت یومکم هذا، سے حرمت بہ یک جا جمع۔ یوم النحر، جنگ و دعوا و فتنہ و شدت، اے روچا حرام۔ ذی الحجہ ماہ بوگے حوالے اے ماہ ہم حرام، اے پیمیں کار و دندا۔ و اے بیت اللہ، اے بلد حرام انت کہ ادا ہر پیمیں خون ریزی، ہر پیمیں شدت، ہر پیمیں فتنہ حرام انت۔ چہ پیم بیت اللہ حرمت لگت مال کنگ و گوزگ حرام انت، چہ پیم ذی الحجہ احترام مان نیارگ و لپاشگ و سرگوازیں کنگ حرام انت، چہ اندازہ یوم النحر و قربانی روچے توہین و بے عزت کنگ حرام انت۔ شمئے جان و مال و عزت و آبرو پہ یک دگرا ہمے پیم حرام انت۔ کمتر نہ، ہمے اندازہ۔ پر شما اللہ حرام کرتا کہ یک دگرے ساہ بگرے۔ دماءکم یعنی خون۔ خون کہ نبو جان نبی۔ و شمئے عزت و آبرو و شمئے مال۔ منی پر تو حرام، تئی پر ما حرام۔ الا بحق اللہ، بغیر اشی کہ اللہ مارا انچیں چیزے حق بدا، بغیر تجارتی، بغیر تعلقی، بغیر نسبتی۔ و ہمے پیما اگر کسی جان خطر تہا ایں، پہ ہمے خاطری کہ جرمے کرتگی، قانونی، شریعت قانونی پروشتگی، ہما مطابق۔ فرمان کو ہمے اندازہ شمے جان و مال و عزت و آبرو پہ یک دگرا حرام۔ دیمترے گپا انشاءاللہ دیم دیوانا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.